بسم اللہ الرحمن الرحیم۔ اس ٹائم ہم موجود ہیں نوتک میں، جہاں پر ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ، MNA ضلع بھکر نے 3 کروڑ 78 لاکھ روپے کی گرانٹ سے نوتک سٹی میں سیوریج کا کام شروع کروایا۔ یہ کام محکمہ پبلک ہیلتھ کو دیا گیا، جنہوں نے اس کام کو کرانے کے لیے حامی بھری۔ یہ کام نہایت ہی سست روی کا شکار رہا ہے، کیونکہ ٹھیکیدار کے مطابق ہمیں فنڈز کا بہت مسئلہ ہے۔ 70% کام مکمل ہو چکا ہے، جبکہ باقی پر کام جاری ہے۔ تاہم کیونکہ فنڈز کی نہایت ہی کمی ہے، فنڈز مل نہیں رہے، اسی وجہ سے کام نہایت سست روی کا شکار ہے۔ ہم نے ٹھیکیدار سے، متعلقہ ٹھیکیدار جو اس کمپنی کا مالک ہے، جو یہ کام کرا رہا ہے، اس سے ٹیلی فون پر رابطہ کیا ہے، تو آئیے سنتے ہیں کہ وہ کیا بتا رہے ہیں اس سلسلے میں۔ جی جی، فنڈز کی بڑی پرابلم ہے جی۔ اچھا، کتنا ایک کام آپ نے مکمل کر لیا ہے؟ سر، ابھی تو کام کافی رہتا ہے۔ اچھا، اور یہ عرصہ کتنا تھا آپ کے پاس؟ ٹائم ابھی تک پورا نہیں ہوا، اس کو تو کافی ٹائم ہو گیا شروع ہوئے۔ ٹائم پورا ہو گیا سر، لیکن فنڈز ہوں گے تو مکمل ہوگا نا جی۔ اچھا، تو اس فنڈز نہیں ہوں گے تو کہاں سے مکمل ہوگا سر؟ اچھا، اس میں جو ہے یہ PCC کا کام اوپر بھی ہے یا نہیں ہے؟ اس میں کچھ گلیوں میں تھا PCC کا کام۔ جی۔ تو وہ بھی تو دو تین گلیوں میں کیا، ابھی تو بقایا وہ بھی رہتا ہے بھائی۔ اچھا، اور دوسرے نمبر پہ یہ جو پانی کے نکاسی کا مسئلہ ہے، اس کے لیے کیا کوئی جگہ مختص ہے ان کی طرف سے یا گورنمنٹ کو جگہ دینی ہے، آپ کو پتہ ہے یا نہیں؟ اس کے لیے جو یہ یہاں کی ورکنگ کمیٹی تھی نا، جی۔ تو اس میں یہ ایک پہلے شروع میں ایک سلج کیریئر بنوایا تھا جب کام شروع کیا تھا۔ جی۔ اس وقت یہ لوگ پانی سیراب کر رہے تھے اپنی فصلوں کو۔ جی۔ تو بعد میں کوئی آپس میں کوئی کلیش یا پرابلم جو بھی ان کا آیا ہے، تو پھر یہ نہیں کر رہے تھے پانی نا اپنا استعمال۔ جی جی۔ تو پھر کافی دنوں سے پرابلم رہا ہے۔ جی۔ تو اب ایک بندہ ہے، اس نے کوئی کہا ہے کہ میرے رقبے میں ڈالیں پانی۔ صحیح ہے۔ تو اس کے لیے دوبارہ پھر لائن کو چلایا جا رہا ہے۔ ورکنگ کمیٹی تو کام نہیں کر رہی، کیونکہ جب لائن لگ جاتی ہے، آپ بھی دیکھ رہے ہیں کہ بہت پرانا چل رہا ہے کام۔ لائنیں تو اس وقت سے ہی چل رہی ہیں۔ کوئی اس کی صفائی ستھرائی نہیں کر رہا۔ ہم خود ہی پھر اس کو مینٹین بھی خود ہی کر رہے ہیں۔ صحیح ہے۔ تو اب پھر دوبارہ صفائی کروا کے، وہ بندہ ہے ادھر ہی کوئی سکھیرا ہے۔ اچھا جی۔ اس نے کہا ہے میرے رقبے میں ڈال دیں پانی۔ صحیح۔ اچھا، آپ نے کتنے پرسنٹ کام تقریباً مکمل کیا ہوا ہے؟ تقریباً پرسنٹیج میں ابھی 70 پہ ہی ہوگا میرا۔ ہم نے نوتک کے شہریوں سے بھی جاننے کی کوشش کی ہے کہ ان کو کن مشکلات کا سامنا ہے۔ آئیے ان سے بھی سنتے ہیں کہ یہاں کی عوام کیا کہتی ہے۔ اے مسئلہ تقریباً 2-4 سالاں توں ساکوں تھیندا پئے۔ اتھاں یعنی کہ نا ہر بندے کوں جیڑھا ایݙوں کچے چوں آندے اوکوں دشواری دا سامنا ہے۔ اے پہلے تاں ایݙوں مڑ ٹپݨ دا راہ کونا ہئی۔ اے گورے گورے جیڑھا پاݨی ہئی، ٹھیک ہے، نہ کوئی ٹرالی ٹپ سڳدی ہئی، نہ کوئی ریڑھی ٹپ سڳدی ہئی، گھاہ آلی۔ تے سارے جیڑھا اپݨے شہر والا سارا شہر پریشان ہے۔ ٹھیک ہے، اساں وت او ہک عید متبادل ٻیا راستہ اختیار کیتی پئے ہیں۔ او اساں ویندے رہندے ایݙوں توں، میں تاں اے کافی عرصے بعد آیا ہوں، کوئی سلب والا بھراں تھیا پئے۔ اے وی اساں اپݨی مدد آپ دے تحت بھراں کیتا ہے۔ اے ݙیکھو ایندے وچ حکومت یا کوئی ٹھیکیدار یا سڑکاں شڑکاں بݨیندے انہاں دا کوئی وی ہتھ کونی۔ اے بھٹھے والاں دی مہربانی ہے، اتوں ٹرالیاں بھرے نے، کیری شیری دیاں تے روڑے شوڑے دیاں۔ اے اپݨی مدد آپ دے تحت کوئی 15-20 ریڑھیاں، ٹرالیاں پئیاں، جیڑھے سارا اے بھراں تھی۔ تے میں ریکویسٹ کریساں MNA افضل خان ڈھانڈلہ صاحب کوں اور MP عامر شاہانی صاحب کوں کہ مہربانی کرے تے اساکوں عوام کوں کافی مشکلات ہے۔ اتھاں آ کے تے سارے جیڑھا مسئلہ ہے پاݨی والا، ایکوں جلد حل کرے۔ جیڑھا اس توں پہلے جیڑھا سارا نظام ہے نا نالیاں والا، او پہلے ٹھیک ہے۔ اے جنہاں دا نظام ہے نا سیوریج والا، سارا انہیں کم خراب کیتا ہے۔ ساریاں گلیاں دے وچ پاݨی ہے، ٻاہر پاݨی ہے، سڑکاں وچ پاݨی نکل آیا۔ اڳوں کوئی عہد معاہدہ نہیں نا کیتا بھئی پاݨی دی نکاسی تے کوئی زمین گھنن یا کوئی حکومت دی ایسی کوئی زمین ہوندی، اوکوں جھکا کر کے ڈھورا مار کے تے سارا پاݨی اتھاں جمع کرو۔ او پیپ ٻاہر کڈھ ݙتے نے روڈ دے اتے، او جیڑھا شہر والا پاݨی سارے روڈ دے اتے آ۔ نظام جے دیہاڑ تے کھالا بݨے ساݙے واسطے، ساݙے واسطے نہیں، پوری عوام واسطے عذاب خدا۔ اے شہر والا گندا پاݨی سڑک تے چھوڑ ݙیندن۔ بالکل جیڑھے نماز پڑھݨ والے لوک آندن، کپڑے ساراں دے خراب تھیندن، کوئی انسانیت دا خیال کونی تے کوئی انہاں کوں۔ اس سیوریج دے پاݨی دا کوئی بندوبست ہے یا اے سارا روڈ دے اتے ہے؟ اے سارا روڈ دے اتے، کم از کم 1.5 کلومیٹر روڈ دے اتے سارا پاݨی کھلا ہویا کھڑوتا ہے۔ اچھا، اگر تہاݙے کوئی مریض وغیرہ ہووے تاں تساں اوندا متبادل کیا کریندے وے؟ اساں اوندے متبادل ہک ٻیا رستہ ہے، کچا رستہ ہے، اس رستے نال ویندے ہیں، اس رستے نال کونی ساݙا آوݨ ونڄݨ نہیں تھی سڳدا۔ تو یہ تھا نوتک سیوریج سسٹم کا مسئلہ۔ سب سے بڑا مسئلہ فنڈز کی عدم دستیابی اور مستقل جگہ کا نہ ہونا ہے جہاں پر پانی کو ذخیرہ یا کھڑا کیا جا سکے۔ ہم ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ سے اور ضلعی انتظامیہ سے اپیل کرتے ہیں کہ اس کام کو جلد سے جلد مکمل کرایا جائے، کیونکہ اگر ڈاکٹر محمد افضل خان ڈھانڈلہ صاحب چاہیں تو وہ یہاں کی ورکنگ کمیٹی کو دوبارہ سے فعال بنا کر اس پانی کے مسئلے کو حل کرا سکتے ہیں۔ آپ دیکھ رہے ہیں بکھر میڈیا، میں ہوں ملک عبدالستار چھینا، کیمرہ مین محمد عمران کے ساتھ۔